استاد بخاريء جي خوبصورت شاعري. ڪڏهن زندگيء جي شڪايت ڪري رناسين، ڪڏهن زندگيء جي شڪايت ڪري رناسين، ڪڏهن موت جي دعا گهري رناسين. عجب سلسلو آهي عشق جو استاد. ڪڏهن خطا ڪري رناسين، ڪڏهن وفا ڪري رناسين. استاد چئي ٿو، گلن جي گلستان تائين نه پهتاسين، محبت جي ميدان تائين نه پهتاسين. ڏسو دنيا وڃي آ چنڊ تي پهتي استاد، مگر اسين هڪ انسان تائين نه پهتاسين. استاد چئي ٿو، جي ظلم ڪندڙ آهي اهو آ شيطان، جو ظلم سهي ڪين ڪڇي سو حيوان. جو امن ڏئي، امن گهري، امن وٺي، هن دور جو انسان اهو آ انسان. استاد چئي ٿو يا ته ڪوشش جو عمل ڪامل نه هو يا ته پورهيو پيار سان شامل نه هو. نيڪ نيت هوش همت شرط هو، مرد سامهون ڪو به ڪم مشڪل نه هو. استاد چئي ٿو، پکي شام ڌاري هي ڪاڏي وڃن ٿا، پوي ڪونه ٿو ڪنهن کي پتو، هليا وينداسين اوچتو اوچتو.